يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ کوئی بݨ ڳیا رونق پکھیاں دی، کوئی بݨ ڳیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا۔ کوئی بھل مقصد آوݨ دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ اتھے ہر کوئی فرید مسافر ہے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله۔ سارے مل کے پڑھ لو، صلوا عليه وآله۔ تمام تعریفاں اس پاک ذات واسطے جو سب دا مالک، خالق اور رازق ہے۔ بے حد درود و سلام اس پاک بارگاہ دے اندر جیڑھا بے سہاریاں دا سہارا ہے۔ میری مراد سید الانبیاء، فخر الانبیاء، سلطان الانبیاء، یعنی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرݨ توں بعد دعا ہے، اللہ رب العزت ساݙا مل ٻاہوݨا، ذکر اذکار کرݨا، سݨݨا اپݨی عالی بارگاہ دے اندر منظور اور مقبول فرمائے۔ جتنے دوست، احباب، نوجوان، بزرگ چل کے آئے ہو، اللہ رب العزت میں ناچیز سمیت اساں ساریاں کوں ہک ہک قدم، ہک ہک ساہ تے بے شمار نیکیاں اور رحمتاں عطا فرماوے۔ اور خصوصاً بالخصوص جس مقصد واسطے اساں سارے اکٹھے تھئے ہیں، اللہ رب العزت اس مرحوم دی بے حساب مغفرت فرماوے، جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ دوستو، بزرگو، اے مختصر جئی حاضری، ایصال ثواب دی محفل، اللہ پاک اپݨی عالی بارگاہ دے اندر منظور اور مقبول فرماوے۔ دوستو، بزرگو، کائنات دے اندر ٻہوں سارے مسالک وی ہن پئے، عقائد دے لوگ وی رہندن، مختلف سوچاں آلے لوگ وی رہندن۔ کائنات دے اندر او وی لوگ رہندن جیڑھا رب دا رزق کھاندے وی ہن، لیکن اس ذات دا انکار کریندن۔ خوب ہے۔ اور اگر اساں اپݨے اتھے معاشرے دے اندر ݙیکھ گھنوں، ساݙے اندر ٻہوں ساریاں چیزاں دے اتے علمی اختلافات ہن پئے۔ نماز دے بارے ہو ڳیا، حج دے بارے ہو ڳئے، مختلف مسائل دے اتے اختلافات علمی چلدے آندن۔ لیکن یاد رکھو، کائنات دے اندر ہک حقیقت، ہک مسئلہ ایسا ہے کہ کوئی اگر رب دی ذات کوں منیندے تے بھاویں نہیں منیندا، لیکن او ایں چیز دا انکار نہیں کریندا، او حقیقت ہے موت۔ موت ہک ایسی حقیقت ہے، کوئی قرآن کوں منے تے بھاویں نہ منے، لیکن اے منیندے ہک ݙینہوار موت ضرور آوݨی ہے۔ بے شک، بے شک۔ کوئی رحمان دی ذات کوں منے تے بھاویں نہ منے، لیکن ایں چیز کوں ضرور منیندے کہ ہک ݙینہوار موت آوݨی ہے۔ ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨے۔ ہر چیز ہک ݙیہاڑ فنا ہو ونڄݨی ہے۔ او ضروری نہیں کہ مسلمان ہووے تاں ول ایں چیز کوں منے، نہیں۔ اے ہک ایسی حقیقت ہے رب تعالیٰ دے طرفوں، جیندا وعدہ رب تعالیٰ نے فرمائے قرآن مجید دے اندر کہ ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨا ہے۔ ہر ہر ذی روح نے۔ اے ایسی حقیقت ہے موت کہ ایندے کول کوئی انکار وی نہیں کر سڳدا۔ تے کوئی ہووے کائنات دے اندر، او ایں چیز دے کول بچ وی نہیں سڳدا۔ ایں ڳالھوں خواجہ صاحب دا جیڑھا میں شعر تہاݙے گوش گزار کیتے، آپ فرمیندن، موت ہک ایسی حقیقت ہے، اڄ کوئی ویندا پئے، کل کسا دی واری ہوسی۔ بزرگ ݙسا ڳئن اور ہک چیز سمجھ وی آندی ہے، دنیا دے وچ آوݨ دی جیڑھی ترتیب ہے، اے انسان دے سمجھ وچ آندی ہے۔ بھئی اے وݙا بھرا ہے، اے ول اوندے کول چھوٹا ہے، ول اے اوندے کول چھوٹا ہے، اے اوندے کول چھوٹا ہے۔ دنیا دے وچ آوݨ دی ترتیب ہے، پر ونڄݨ دی کوئی ترتیب وی کوئی نہیں۔ بزرگ ٻیٹھے ہوندن، نوجوان پہلے ٹر ویندن۔ بزرگ پیو حالے جیندا ٻیٹھے، اولاد ساری قبریں دے وچ پہنچ ڳئی۔ ݙاݙا ٻیٹھے، اولاد لڳی ڳئی ہے۔ تے ایں ڳالھوں بزرگ آہدن، آوݨ دی ترتیب ہے، پر ونڄݨ دی ترتیب کوئی نہیں۔ تے ول جیڑھلے ساکوں پتہ وی ہے، میں پچھلے وی اتھائیں ایصال ثواب دی محفل دے اندر کجھ کوشش کیتی ہے ݙساوݨ دی۔ ساکوں پتہ ہے بھئی اساں دنیا دے وچ آئے ہیں تے ہک ݙینہوار اساں لڳا ونڄݨا ہے۔ اساں دنیا چھوڑ ݙیوݨی ہے، دنیا دے رشتہ داریاں چھٹ ویسن، اے تعلقات چھٹ ویسن، اے دوستیاں چھٹ ویسن، اے ناطے ترٹ ویسن۔ اساں ہک ݙینہوار مر ونڄݨا ہے۔ ول اتنی لاپرواہی کیوں ہے؟ اور ساکوں اپݨے اڳلے احوال دا وی پتہ ہے، ساݙے نال قبر دے اندر کیا ہووݨا ہے، ساݙے نال حشر دے ݙینہہ کیا ہووݨا ہے۔ تو دوستو، بزرگو، اللہ تبارک و تعالیٰ نے انسان دے جسم کوں تخلیق فرمائے مٹی دے نال۔ ترائے ایندے چار چیزاں بڑیاں اہم ہن۔ مٹی ہے، پاݨی ہے، اور ایندے اندر ہوا وی ہے تے بھا وی ہے۔ جیڑھی سب توں مین چیز ہے، جیڑھی اللہ تبارک و تعالیٰ نے جیڑھی چیز نال انسان دی جسم کوں تخلیق فرمائے، او ہے مٹی۔ اور ساݙے ایں جسم کوں حرکت واسطے، چلݨ واسطے، پھرݨ واسطے، ٹرݨ واسطے، الاوݨ واسطے، ٻولݨ واسطے طاقت دی ضرورت ہے۔ کیونکہ جیڑھے جسم دے اندر طاقت نہ ہووے، اے بعض اساں بیمار ایسے لوگ ݙیہدے ہیں جیڑھے اتنے کمزور تھی چکے ہوندن، انہاں دے جسم دے اندر اتنی طاقت نہیں ہوندی کہ او اپݨی مرضی دے نال اٹھی ٻاہون، چلن، پھرن۔ او وجہ کیا ہے کہ جسم دے اندر نہ طاقت نہیں ہوندی۔ تے ایں جسم کوں خوراک دی ضرورت ہوندی ہے، طاقت دی ضرورت ہوندی ہے، تے طاقت ساکوں ملدی ہے خوراک دے نال۔ تے او ایݙا کریم ہے، ایݙا رؤف الرحیم ہے، جیڑھی چیز دے نال او ساݙے جسم کوں تخلیق فرمائے۔ ساݙا جسم تخلیق فرمائے سی مٹی دے نال، ول ایں جسم دی جیڑھی ضرورت ہے، جیڑھی ایں جسم دی خوراک ہے، رب تعالیٰ نے اسے مٹی چوں پیدا فرمائی۔ بھئی اساں جتنیاں چیزاں کھاندے ہیں، پیندے ہیں، ایں مٹی دے وچوں اللہ ساکوں رزق ݙیندا ہے۔ کݨک ݙیکھ گھنو ایں مٹی دے وچوں، کوئی پھل فروٹ ݙیکھ گھنو ایں مٹی دے وچوں، حتیٰ کہ اساں پاݨی جو استعمال کریندے ہیں، رب تعالیٰ نے ایں مٹی دے وچوں ساکوں عطا فرمایا۔ انسان دا جسم تخلیق فرمائس مٹی دے نال، ول ایکوں اگر خوراک دی ضرورت پئی ہے، ایکوں طاقت دی ضرورت پئی ہے، تے رب نے ایندا رزق، ایندی خوراک ایں مٹی دے وچوں پیدا فرمائی۔ تے جسم دے اندر جب تک اے ہک پتلا ہئی، ایندی کوئی ایݙی اہمیت نہ ہئی۔ ول اللہ نے ایندے اندر پاتی ہے روح۔ تے یاد رکھو، جیویں جسم طاقت توں بغیر نہیں چل سڳدا، ایویں روح وی طاقت توں بغیر نہیں چل سڳدی۔ مولا علی سئیں دا فرمان ہے، آپ نے فرمایا، اے انسان، توں ایں دنیا دے وچ آئیں، ہمیشہ اپݨے جسم کوں سنوارݨ دی کوشش کریندیں، اپݨے کپڑیاں کوں سنوارݨ دی کوشش کریندیں، تیں کݙہیں اپݨے روح کوں سنوارݨ دی کوشش نہیں کیتی۔ آپ نے فرمائے، اے جیڑھا جسم ہے، اے مٹی دے وچ رہ ویسی۔ اے جسم کوں نہ سنوار، اگر سنوارنا ہی تاں اپݨی روح کوں سنوار، جئیں مالک حقیقی دے سامݨے پیش تھیوݨے، جئیں بارگاہ الہی دے وچ ونڄݨے، توں اوکوں سنوارݨ دی کوشش کر۔ مگر افسوس، اساں کوشش کریندے ہیں ساݙے کپڑے نویں ہوون، ساݙا جسم اے ظاہری اے چمکدا دمکدا ہووے، ساݙے کپڑے نویں ہوون، اعلیٰ توں اعلیٰ برانڈ دے کپڑے پاؤں اساں۔ اساں جسم کوں سنوارݨ دی کوشش کیتی ہے، مگر جیڑھی حقیقت ہے، اوکوں اساں بھل ڳئے۔ آپ فرمیندن، روح مالک حقیقی دے سامݨے پیش ہووݨے۔ اگر سنوارݨے تاں اپݨی روح کوں سنوار، جسم کوں نہ سنوار۔ تے میں عرض پیا کرینا ہم، اللہ نے ساݙا جسم بݨائے مٹی دے نال، مٹی دے وچوں ساݙی خوراک وی رب نے پیدا فرمائی ہے۔ تے ایویں یاد رکھو، روح کوں وی طاقت دی ضرورت ہے۔ جیویں جسم کوں طاقت واسطے کھاوݨا ضروری ہے، پیوݨا ضروری ہے، اچھی خوراک ضروری ہے، ایویں روح دی وی غذا ہے، روح کوں وی طاقت دی لوڑ پوندی ہے۔ ہݨ ساݙے جسم دی ضرورت گندم ہے، کھاوݨ ہے، پیوݨ ہے۔ تساں آکھسو بھئی روح دی کیڑھی غذا ہے؟ کیا ایکوں وی پاݨی دی لوڑ پوندی ہے؟ کیا ایکوں وی روٹی دی لوڑ پوندی ہے؟ کیا ایکوں وی پھل فروٹ تے وٹامن دی لوڑ پوندی ہے؟ نہیں، نہیں۔ ݙیکھو، او بڑا مالک کریم رؤف الرحیم ہے۔ رب نے ساݙا جسم بݨایا ہے مٹی دے نال، خوراک وی بݨائی سی اسے مٹی دے وچوں، روح کوں بھیجے سی آسماناں توں، تے رب نے روح دی غذا وی بھیجی آسماناں توں۔ روح دی غذا وی آسماناں توں رب نے بھیجی ہے۔ کیڑھی چیز ہے؟ صرف ݙو ایسیاں چیزاں ہن جیڑھے روح کوں تقویت ݙیندن، یا رب دا قرآن ہے یا محمد دی ذات تے درود و سلام ہے۔ سبحان اللہ۔ نبیاں دے سلطان نے فرمایا، حدیث پاک دی تشریح بیان کرینا، رسول پاک نے فرمایا، جیویں اے لوہے دے اتے زنگ چڑھدے، جیویں کپڑے دے اتے میل لڳدی ہے، کوئی داغ لڳدے، نبیاں دے سلطان نے فرمایا، ایویں انسان دے دل دے اتے وی میل اور زنگ چڑھدے۔ جیڑھے لے میل اور زنگ چڑھ ونڄے نا، علماء فرمیندن، اگر کہیں ݙیکھݨا ہووے نا کہ میرے دل دے اتے میل اور زنگ ہے یا کوئی نہیں، انہاں چند نشانیاں بیان کیتیاں۔ او چند نشانیاں کیڑھیاں ہن؟ پہلے نمبر تے ہے کہ جیڑھے لے مسجد دے